السلام عليكم ومرحبا بكم في فيديو جديد. اليوم ان شاء الله باذن الله غادي نحاول ندير كور ديال الكونطابيليتي ناسيونال. من بعد داك الحصه ما كنت جاوبتكم على ديرنيير اكزرسيس اللي هو عباره عن كوريكسيون ديكزامان. كنا جاوبنا على هاد لي دو كيستيون، يعني الكيستيون الاول هو كندير نكالكولي لي زاغريغا و دي زوبيراسيون، والسؤال الثاني درنا لا سيكونس دي كونت وعطيتكم لاناليز او لي كومونتير اللي تقدروا تعتمدوا عليه او شي المعايير اللي تقدروا تعتمدوا عليها باش ديروا اون كومونتير. دابا اليوم ان شاء الله غادي نحاول كيف ما وعدتكم نعطيكم اهم التعاريف او اهم لي ديفينيسيون اللي غتحاول تحط في الكيسيون دو كور، حيت تو سامبلومون كنت عطيتكم النوع كيفاش يتحط ليكزامان عند مدام ديال، قلت لكم كيتعطى على شكل دو بارت. البارتي الاولى هي عباره عن كيسيون دو كور اللي كيكون فيه سواء 4 نقاط سواء 5 نقاط سواء 6 نقاط، كيكون عباره عن 3 اسئله 4 اسئله او 5 اسئله اللي هي عباره عن تعاريف وعباره عن دي كيسيون ديريكت، يعني اسئله مباشره على الكور بطبيعه الحال. سي سا. وقلت لكم البارتي الثانيه كتعطى عباره عن دي زيكزارسيس، يعني سواء كتسميها بروبليم سواء كتسميها اكزارسيس افيك اس، وكيكون مكون من جوج المسائل. المساله الاولى كتكون مكونه من لو طابلو دي كونت ايكونوميك انتيغري، توجور كل عام كتعطي داك لو طابلو دي كونت ايكونوميك انتيغري كيدير تعمر دوك العلامات الاستفهام. ملي كتعمرهم كتعطيك دير تسطر لا سيكونس دي كونت، ومن خلال داكشي اللي حسبتي كتعطي واحد لاناليز كتاناليزي لا سيتوياسيون. وهذا الشيء ديجا انا قلت لكم في الحصص قبل وتريتيناه. البارتي او الشق الثاني من دوك لي زيكزارسيس كتعطي سواء الكالكول دي زاغريغا اي دي راسيو وديجا حتى هذه درناها بلاناليز ديالها، سواء كتعطي الكونت دي بيان اي دي سيرفيس وتا هو درنا عليه اكزارسيس كيتحط وعطيتكم لاناليز ديالو. سي سا. وبعض المرات كتبغي لو طابلو دي كونت ايكونوميك انتيغري بوحدو. دو توت فاسون المهم هذا هو النوع كي كيدير يتحط ليكزامان. دونك انا درت لكم توت لي زيكزارسيس اللي غيتعطاو، جميع لي زاناليز اللي تقدروا تصادفوهم والمعايير اللي تعتمدوا عليها في دوك لي زاناليز. اليوم ان شاء الله نعطيكم جميع او تقريبا التعاريف اللي كتركز عليهم كل عام في لي زيكزام ديالها، حيت تو سامبلومون هي غير كتعاود. ولكن قبل ما نعطيكم هاد لي ديفينيسيون اللي كتعتمد عليهم هي في لي زيكزام ديالها، النصيحه اللي غنقد نعطيكم ما ناخذهاش رقبتي هي ما تعتمدوش فقط على هاد التعاريف اللي غنعطيكم انا ان شاء الله، ما تعتمدوش عليهم غير هما. بطبيعه الحال كيف ما كتعرفوا هاد العام كتبقاو ا ديستونس عن بعد، فالكور ديالها كاين ديجا اللي بقاو عند هذاك العام وما فاليداوش، دونك كنظن ان الكور ديالها يكون عندهم، واللي ما بقاش عندها اول عام بطبيعه الحال غادي تحطوا في البلاتفورم. صافي دير كتبقاو دابا ا ديستونس، دونك غادي تحطوا في البلاتفورم. وحتى الناس اللي عندهم الكور ديالها في اتونسيون حاولوا تقراو الكور اللي غتحطوا هذا العام، حيت تقدر دير شي تغييرات في التعاريف ولا دير شي تغييرات في الكور ديالها تزيدكم شي حاجه جديده. فالله يعطيكم الصحه هذاك الشيء اللي جديد كتزيدوا راه هو اللي كتحطوا في الاكزام. تقدر شي سؤال مباشر تزيدوا لكم هذا العام ولا شي تعريف ولا شي حاجه، فراه هو اللي غتحطوا في الاكزام. فالله يعطيكم السر، انا نعطيكم لي ديفينيسيون اللي كتعطي حفظوهم كاملين كومبلي، ولكن زيدوا قراو الكور ديالها دو ا جوسكا زيد. اي تعريف ما لقيتوش هنا انا عاطيه لكم حاولوا تحفظوه من الكور ديالها. اي ديفينيسيون ما لقيتوهاش هنا من هذا الشيء اللي غنعطيكم انا حاولوا تحفظوا من عندها باش تمشيو مهنيين ضامنين ديك 4 أو 5 النقاط ديالكم. مي قبل ما تجاوبوا على لي ديفينيسيون او لي كيسيون دو كور حاولوا الله يعطيكم السر تجاوبوا على لي زيكزارسيس كوريكت ويكونوا لي زاناليز يعني مكتوب داكشي. المهم ما خرجش على الموضوع هو الاول، عاد سير جوله على هذوك لي كيسيون ديريكت اللي كتعطي باش تفاليدي لك بنقيطه زوينه. اما الناس اللي كيقول لك واه خليني نجاوب انا لا غير لي كيسيون دو كور ونجيب 4 نقاط وتكومبونسا، فكون اكيد انها تحط لك صفر واخا يكون عندك لي ديفينيسيون كلهم صحاح. فالله يعطيكم السر في اتونسيون من هاد المساله. سي سا، ردوا بالكم من هاد المساله. دونك انا كنقولها ونولي نعاودها باش ما نتقلبش بحال لي زيكزارسيس. انا قلت لكم هادشي اللي عطيتكم انا كافي حيت هادشي هو اللي كاين، مي التعاريف
تقدر شي حاجه انا ما نكونش درتها هنا وهي ديرها لكم في الكور. فاي حاجه ما لقيتوهاش هنا من هذا الشيء نعطيكم حفظوا داكشي اللي عطيتو لكم في الكور. سي سا يعني مزجوا ما بين هذا الشيء اللي نعطيكم انا في هاد لي كيسيون ديريكت اللي كتعطي وما بين داكشي اللي غتحطوه هي في الكور باش تمشيو مهنيين. سي سا دونك فمن ضمن التعاريف او من ضمن الاسئله اللي تقدر تعطيكم في كيسيون دو كور هو تقول لك عطيني لي زوبيراسيون دو ريبارتيسيون. دابا فقط نقرا لكم غير التعاريف. الحصه الجايه انا قلت لكم وعدتكم بان ندير فيديو ان شاء الله ونقول لكم شنو هو لوبجيكتيف ديال الكونتا ناسيونال، يعني غنشرح لكم البارتي تيوريك او الجزء النظري ديال لا كونتابيليتي ناسيونال باش تزيدوا تفهموها مزيان. اللي بغى يفاليدي فقط يجي من القطاط يتبع معايا من الفيديو الاول حتى لهذا الفيديو. اللي بغى يفهم لوبجيكتيف ديال الكونتا ناسيونال وعلاش كنقراوها وبعض لي زانديس اللي نديرهم يتبع معايا في الفيديو اللي غيجي من بعد. سي سا باش يزيد يفهم مزيان ويسلك راسو ان شاء الله. فدابا نقرا لكم غير التعريف فقط. دونك فمن ضمن الاسئله اللي تقدر تعطيوها هو لي زوبيراسيون دو ريبارتيسيون. اذا الجواب اللي تجاوب هو على هذا الشكل تقول لي زوبيراسيون دو ريبارتيسيون sont des opérations par lesquelles la valeur ajoutée engendrée par la production est répartie entre le travail, le capital et les administrations publiques, et des opérations impliquant la redistribution du revenu et du patrimoine, entre parenthèses, impôt sur le revenu et le patrimoine et autres transferts. هذا الجواب الأول ديال les opérations de répartition. كذلك ثانيا تقدر تقول لكم شنو هو لو تيريتوار ايكونوميك. هذا هو سؤال كيتطرح بزاف. تقول لها le territoire économique du pays est la zone géographique administrée par les pouvoirs publics et à l'intérieur de laquelle les personnes, les biens et les capitaux circulent librement. تقدر تقول لك هذا هو السؤال. Le territoire économique du Maroc est constitué par يعني تقول لك شي la constitution ديال le territoire économique. فتقول لها عندي le territoire géographique du pays et l'espace aérien national et les eaux territoriales. وتقول لها الثالث les enclaves territoriales, c'est-à-dire les territoires géographiques situés dans le reste du monde et utilisés en vertu de traités internationaux ou d'accords entre États par les administrations publiques marocaines. ثالثا وهاد لي كريتير كيتعطاو بزاف دو بالكم في هادي تقدر تقول لك عطيني 3 critères sur lesquels se base la définition de la production en comptabilité nationale sont. يعني السؤال تقول لك اعطيني لي كريتير اللي كيتبازاو على لا ديفينيسيون ديال لا برودكسيون ديال الكونتا ناسيونال اللي هما تقول لها l'exercice d'une activité sous le contrôle et la responsabilité d'une unité institutionnelle. ثانية هي l'emploi des facteurs travail, capital, biens et services dans le but de produire. Ou الثالثة l'existence d'une unité institutionnelle qui assume la responsabilité du processus et qui est propriétaire des biens produits ou qui a droit à être payé ou rémunéré pour les services fournis. السؤال الرابع تقدر تقول لي domaine particulier de la comptabilité nationale. تقول le domaine particulier de la compta nationale et donner une représentation statistique sur la manière dont se comportaient les entités économiques globales dans une économie nationale. تقدر تقول كعطيني un établissement شنو هي المعنى ديالها. Un établissement est une entreprise située ou une liée unique et qui exerce une seule activité de production ou dans laquelle l'essentiel de la valeur ajoutée provient de l'activité de production principale. هادو كلهم اسئله يقدروا يتطرحوا في ليكزامان. تقدر تقول لك وهذه تقريتوها في لا ماكرو ايكونومي يعني شنو هو لو سيركوي ايكونوميك. تقول لو سيركوي ايكونوميك schématise et visualise l'ensemble des relations d'échange de produits marchands et non marchands dans une économie donnée. دابا تقدر تقول لك عطيني لي 3 grandes catégories de concepts sur la base desquels est construit modèle macro comptable sont. يعني شنو هما لي 3 grandes catégories اللي كيعتمدوا عليها هذا الماكرو كونتابل. كاينين les objets économiques, les opérations économiques et les entités globales ou agents macroéconomiques. تقدر تقول لك وهكا كيتطرحوا الاسئله بهذه الطريقه. تقدر تقول لك عطيني un objet économique en comptabilité nationale. تقول لها un objet économique est un élément sur lequel s'exercent les fonctions économiques de production, de consommation et d'accumulation.
تقدر تقول لك عطيني لو كونسيبت اون كونتابيليتي ناسيونال. غتقول لها ce concept en comptabilité nationale concerne les objets réels, les objets financiers, les revenus et les divers droits des agents. غتقول لك عطيني une opération économique. غتقول لها une opération économique est une décision prise par les agents sur les objets économiques et qui recouvre toute action de transformation et de mouvement concernant les objets en question. كذلك تقدر تقول لك عطيني question. Le système de la compta nationale marocaine a retenu deux types de critères. غتقول لها عندي un critère d'ordre technico-économique mettant l'accent sur les unités qui interviennent dans le processus de production, ou il un autre critère lié au comportement des agents concernant en particulier les revenus, le capital, les opérations financières et le patrimoine. À partir de ces deux types de critères, les deux critères sont déterminés deux types d'unités. Je les deux types d'unités. Une fois que tu as deux types d'unités, les unités institutionnelles aptes à l'analyse des relations de comportement, elles sont regroupées pour former le secteur institutionnel. Et les établissements aptes à l'analyse des relations technico-économiques, ils sont assemblés pour constituer les branches d'activité. كذلك السؤال 11 تقول لك عطيني les opérations économiques et financières qu'entretiennent les ménages avec les autres secteurs institutionnels. Les ménages offrent aux entreprises et aux administrations leur force de travail rémunérée par des salaires. Ils paient des impôts et allocations sociales aux administrations publiques. تقدر تعطيك هذه تقول لك لا كونتابيليتي ناسيونال راه كوم لا كونتابيليتي جينيرال وتقول لك في السؤال applique le principe de la partie double mais de façon différente. اش تقول لها انت؟ تقول لها cette différence réside dans l'introduction dans la comptabilité nationale de deux simplifications. تقول لها عندي un traitement spécial des contreparties monétaires ou l'application des comptes écran. كذلك تقول لك شنو هي les opérations financières. تقول لها les opérations financières sont des opérations qui retracent tous les flux portant sur les moyens de paiement, les créances et les dettes qui apparaissent dans une économie à location des échanges des biens et des services de paiement, des revenus et salaires, etc. تقدر تقول لك شنو هو le compte d'écran. تقول لها le compte d'écran est un compte qui centralise les flux en provenance des divers points de départ et qui oriente par la suite les flux centralisés vers des points de destination en masquant les innombrables relations existantes auparavant. تقدر تقول لك هنا اعطيني deux critères sont retenus pour définir une unité institutionnelle. إذا تقول لها هنا un critère principal est constitué par sa capacité de prendre des décisions autonomes pour tout ce qui a trait à sa fonction principale. Ou un critère secondaire, c'est de disposer d'une comptabilité complète ou serait en mesure d'en établir une. كذلك تقدر تقول لك travail productif. Un travail productif est une activité qui repose sur le travail de l'homme, représente une utilisée pour la collectivité dans son ensemble et peut être évaluée sur une base monétaire. سؤال قبل آخر قال لك la production non marchande شنو هي؟ تقول له la production non marchande est une production de biens et services fournis aux usagers à titre gratuit ou quasi gratuit. Les administrations publiques offrent chaque année aux ménages et aux institutions sans but lucratif au service des ménages des services ou bien sans contrepartie ou un prix faible qui ne couvre pas le coût de production. Et dernière question يقدر يتحط وماشي يقدر la plupart ديال les années كيتحط هو les agents économiques. Déjà انا في les exercices قلت لكم les agents économiques اللي هما كاين société non financier كاين société financier كاين administration publique